Бурные аплодисменты, сотрудничество. Спасибо большое за наше творчество. Молодые друзья, дорогие гости города Омска, дорогие гости праздника. Продолжаем наше мероприятие с праздником. Курбана Аллаху Субхану Аллах Таала продолжает нашу программу. Субхан Хаджи. Мы вас приглашаем. Давайте дадим аплодисменты. Субхан Хаджи. لا إله إلا الله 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 مرات خواب غفلت بیدار کن خدایا هر دم به یاد رویت هوشیار کن خدایا معلوم کن اجابت وقتی سحر دعایم معلوم ساز معلوم اظهار کن خدایا معلوم کن اجابت وقتی سحر دعایم معلوم ساز معلوم اظهار کن خدایا لا إله إلا الله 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 مربتي محبت مربتي محبت مهرت زیاده گردان سوکین بکن به دردت بیمار کن خدایا در وقت دادن جان تلقین لا اله انداز بر زبانم انداز بر زبانم بیمار کن خدایا لا اله الا الله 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 محمد مصطفى حبيبي الله محمد مصطفى حبيبي الله محمد مصطفى حبيبي الله حسبي ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 ما في قلبي غير الله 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 لا إله إلا الله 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 نور محمد صلى الله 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 لا إله إلا الله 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 حسبي ربي جل الله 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 ما في قلبي غير الله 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 نور محمد صلى الله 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 محمد مصطفى حبيبي الله محمد مصطفى رسول الله محمد مصطفى رسول الله Субхан Хаджи, бурные аплодисменты, дорогие друзья. Рахмет, Аллах вас с праздником. Ну а продолжает нашу концертную программу казахский танец «Мәңгілік ел».